قومی اسمبلی، ضمنی مالیاتی بل منظور، ضمنی مالیاتی بل ءَ اپوزیشن ءِ ترمیم رد، اپوزیشن ءِ 150 باسک ءَ بل ءِ حق ءَ ووٹ داتگ، سرکار ءِ 168 باسک ءَ مخالفت ءَ ووٹ داتگ۔ قومی اسمبلی ءِ دیوان ءَ 23 باسک ساڑی نہ بوتگ اَنت۔ قومی اسمبلی ءَ ضمنی مالیاتی بل ءِ مرحلہ وار منظوری دئیگ بوتگ۔ ہزانگ ءِ وزیر شوکت ترین ءَ مالیاتی بل 2021 قومی اسمبلی ءَ پیش کتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر شوکت ترین ءَ گوشتگ کہ مہلوک ترسینگ بوگ ءَ اِنت کہ منی بجٹ ءَ گران نیادی طوفان کئیت۔ منی بجٹ ءَ لس مہلوک ءِ سر ءَ گرانیں بار لڈگ نہ بیت، ٹیکس جنگ بوگ ءَ اِنت، اے معیشت ءِ ڈاکیومنٹیشن اِنت۔ چرے منی بجٹ ءَ گران نیادی ءِ ہچ طوفان نیست اِنت۔ ضمنی مالیاتی بل ءِ مول ءُ مراد معیشت ءَ دستاویزی دروشم دئیگ اِنت۔ مسلم لیگ نون ءِ راہشون شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ ہزانگ ءِ وزیر بگوشیت کہ ضمنی بل ءِ ضرورت پرچا بوتگ۔ مارا گوشگ بہ بیت کہ منی بجٹ ءَ کجام چیز ءِ نہاد گران کنگ بوگ ءَ اِنت ءُ فیول ایڈجسٹمنٹ ءِ مد ءَ ہمک زر گیش کنگ بوگ ءَ اِنت۔ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ پارلیمانی پارٹی ءِ دیوان، دیوان ءَ پرویز خٹک ءَ مزن وزیر ءِ سرا ایراد گپتگ ءُ گوشتگ کہ ما ترا مزن وزیر جوڑ کتگ، خیبر پختونخوا ءِ گیس ءِ سرا بندش اِنت، گیس ءُ لین ءَ ما پیدا کنیں بلے مارا رسگ ءَ نہ اِنت۔ اگاں رویہ ہمے رنگ ءَ بہ باں، ما منی بجٹ ءَ ووٹ دات نہ کنیں۔ مزن وزیر ءَ پسہ داتگ کہ اگاں من ءَ چہ دلجم نہ اِنت، گڑا دگہ کسے ءَ سرکار ءَ دیاں۔ من ءَ بلیک میل مہ کنے، اگاں ووٹ دئیگی نہ اِنت، مہ دئے۔ دیمپان ءِ بنجاہی وزیر پرویز خٹک ءَ گوشتگ کہ کس ءَ گوں دپ جاکی نہ بوتگ، وتی حق ءِ گپ کتگ، گیس ءِ سرا گپ بوتگ ءُ منی جیڑہ دیم ءَ ایر کتگ اَنت۔ ما کس ءَ فارورڈ بلاک جوڑ کنگ ءَ نیلیں، مزن وزیر عمران خان ءِ سرا بیسہ اِنت، مزن وزیر ءِ سرا 100 درسد اعتماد اِنت۔ پاکستان مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ عمران نیازی ءَ گوں ملک ءِ 22 کروڑ مہلوک ءَ ظلم کتگ، نوں گران بھائی ءِ گرودار چہ سرکار ءِ وس ءَ ڈن اِنت، نوں ابید سرکار ءِ لوگ ءَ دیم دئیگ ءَ دگہ ہچ راہ نیست اِنت۔ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ مشترکہ مفادات کونسل ءِ دیوان ءَ ہفتمی مردم شماری ءِ منظوری دئیگ بوتگ۔ کونسل ءَ مردم شماری مانیٹرنگ کمیٹی ءِ جوڑ کنگ ءِ ہم منظوری داتگ۔ دیوان ءَ چاریں صوبہانی سروزیر، بنجاہی وزیر ءَ ابید ایدگہ واکداراں بہر زرتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ سرکار مردم شماری انچیں ڈیٹے ءَ گوں کنگ لوٹیت کہ آ قابل اعتبار بہ باں۔ ڈیٹا مہلوک ءِ گہبودی ءِ واستہ پالیسی ءُ منصوبہانی بندات کنگ ءِ واستہ کارمرز باں۔ مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ ات کہ سرکار ءِ نااہلی ءُ نالائقی مہلوک ءِ دیم ءَ اِنت۔ مری ءِ مردم سرکار ءِ بے حسی ءِ سبب ءَ مرتگ اَنت۔ مری ءِ مردم مرگ ءَ بوتگ اَنت، آہانی کمک ءِ واستہ کس نیاتکگ۔ مہلوک زانت کہ راستی چی اِنت۔ آرمی پبلک اسکول پشاور ویل ءِ کیس ءَ سرکار چہ سپریم کورٹ ءَ گیشیں وہد لوٹتگ۔ سرکار ءَ مزن وزیر ءِ دستخط کتگیں رپورٹ ءِ جم کنائینگ ءِ واستہ دگہ 3 ہفتگ دئیگ ءِ دزبندی کتگ۔ سرکار ءِ نیمگ ءَ چہ درخواست ءَ گوشگ بوتگ کہ شہیدانی کہول ءَ گوں مزن وزیر ءِ کمیٹی ءَ گند ءُ نندے کتگ ءُ انگت ءَ یک دگہ گند ءُ نندے ہم زوت ءَ بوہگ ءِ گمان اِنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ مری ویل ءِ بابت ءَ کیس ءِ گوشدارگ، این ڈی ایم اے ءِ واکدارانی زوتاں طلب کنگ ءِ فرمان۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءَ گوشتگ کہ مری ویل ءِ ذمہ وار ریاست اِنت، این ڈی ایم اے چشیں مزنیں ادارہ ئے، آئی ءَ کدی میٹنگ کتگ، اے بابت ءَ بائدیں مینجمنٹ پلان جوڑ کنگ بوتیں، قانون ءِ تہا این ڈی ایم اے ویلانی گرودار کنگ ءِ تیاری ءُ ریسپانس ءِ ذمہ وار اِنت۔ نیوی سیلنگ کلب ءِ دور دئیگ ءُ پاکستان نیوی فارمز ءِ زمینانی پچ گرگ ءِ فیصلہ، اسلام آباد ہائی کورٹ ءَ چیلنج۔ نیول گولف کورس ءَ سی ڈی اے دئیگ ءِ ہم فیصلہ، اسلام آباد ہائی کورٹ ءَ چیلنج۔ پاکستان نیوی ءِ نیمگ ءَ انٹرا کورٹ اپیلانی سرا کیس گوشدارگ ءِ واستہ بینچ جوڑ کنگ بوتگ۔ انٹر کورٹ اپیل ءِ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ چیف جسٹس اطہر من اللہ ءَ 7 ءُ 11 جنوری ءَ آمدگسی فیصلہ کالعدم کنگ ءِ دزبندی کتگ۔ مزن وزیر ءِ پارلیمانی کارانی سلاہکار ڈاکٹر بابر اعوان ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ وہدے سرکار اتکگ، ملک ءِ دیوالیہ بوہگی بوتگ۔ نون لیگ ءُ پیپلز پارٹی ءَ 13 رند ءَ I am F ءِ گورا وام زرتگ۔ ملک ءِ راجدپتر ءَ گیشتر وام دو مزنیں سیاسی گلاں زرتگ۔ I am F ءَ لین ءِ نہاد ءَ 5 کلدار گیشی ءِ لوٹ کتگ، سرکار 1 کلدار ءُ 40 پیسہ ءِ سرا تپاک کتگ۔ نواز شریف وہدے پاکستان ءَ بوتگ، آئی ءِ پلیٹلیٹس ہمک روچ جال شتگ اَنت۔ درملک ءَ آئی ءَ ہچ علاج نہ کنائینتگ، بلے آئی ءِ پلیٹلیٹس شر اَنت۔ دری کارانی کارگس ءِ ربالکار عاصم افتخار ءَ گوشتگ کہ ہندوستانی فوج ءَ گوستگیں سال ءَ 210 کشمیری شہید کتگ۔ میان استمانی برادری ہندوستان ءِ ریاستی ناشرکاری ءِ نوٹس ءَ بزوریت۔ ہندوستان ءَ گوں اقلیت ءِ سلوک جوان نہ انت۔ اے بابت ءَ میان استمانی برادری سہی ءُ سرپد کنگ بوتگ۔ لاہور ہائی کورٹ ءَ شہباز شریف ءُ حمزہ شہباز ءِ ہلاف ءَ ایف آئی اے ءِ منی لانڈرنگ مقدمہ ءِ ہلاف ءَ درخواست واتر زورگ ءِ بنیاد ءَ خارج کتگ۔ لاہور ہائی کورٹ ءَ شہباز شریف ءُ حمزہ شہباز ءِ ہلاف ءَ منی لانڈرنگ ءِ مقدمہ ءِ ہلاف ءَ کیس گوشدارگ۔ تیوگیں ملک ءَ کرونا وائرس گوں ترندی ءَ شنگ بوانی۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ ملک ءَ کرونا وائرس ءَ چہ پنچ مردم بیران، 3013 نوکیں کیس رپورٹ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 28992 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 13,12,267 بوتگ۔